لڳندو. واهه ملڪ. تان ڀليڪار چئون. لائيڪ ڪيو ۽ سبسڪرائيب ڪيو اسان جي هن آفيشل ٽي وي کي ته جيئن اسان جي وڊيو جي هر پهرين نوٽيفڪيشن توهان ڏي جلد کان جلد پهچي سگهي. ملاکڙا ٽي وي سبسڪرائيب ڪرڻ نه وساريندا ۽ لائيڪ ڪرڻ نه وساريندا ۽ ڏسڻ نه وساريندا مير حسن سولنگي سان گڏ. عدنان خاصخيلي پهلوان عدنان خاصخيلي ۽ پهلوان فرزند اعواڻ اهو پهلوان فرزند اعواڻ جي واهه جو ماريو. ٻئي ڀلا پهلوانن ننڍڙا پهلوان جبار ڀنڀرو ڏاڏو بگٽي. پهلوان جبار ڀنڀرو ۽ پهلوان ڏاڏو بگٽي. اپوتو وڏو محمد هاشم مجيداڻو. هن کان مٿان تياري ڪندو فدا حسين فدا حسين پٺاڻ. ڀنڀرو ڏاڏو بگٽي. ۽ اوهان اهو قدر ڪيو وهڙي جبار ٻنڀراوا. دلبار ٻنڀرو توهان جو ڄاتل سڃاتل پهلوان آهي ۽ انهن تي بل آهي 1000 مان سڀاڳي مري جو. پهرين جوڙ ۾ تياري ڪندو سنڌ جو صدر پهلوان مبارڪ ملاح مبارڪ ملاح تياري ڪندو پهرين جوڙ ۾ ۽ اهڙا ٻئي جوڙ جي بهترين جوڙي آهي گلبهار ٻنڀرو ضمير شيدي. انشاء الله ته هنن تي بل ٿي ويندو. 1000 مان بل آهي سڀاڳي مريء جو ۽ ٻين شوقينن کي منهنجي اپيل آهي ته گل بهار ڀنڀر تي بل وڌايو. استاد. مقابلو ٻنهي جو جاري آ. چانڊيي جي زوري آ. ڀيل بچي ويو. اڄ ملاکڙو به ڀيلن جو آ. خدا به خير ڪري ڀيلن جو. چانڊيا بگڙيل آهن ڀيلن تي. واه ريشم واه. واه ريشم واه. وارو واه وهڙي ريشم واه هاڻ تنهنجي مرضي ٽوڪ اچي هيڏا زوار به اچي زوار متو علي بابا مقابل واه واه ريشم وهڙي ريشم واه واه ريشم واه نه پڙهو. لک ملاح ۽ حبيب الله ٻارڻ. 500 روپيا بل ٿيو غلام حسين ملي صاحب جو جيڪو واپاري آ ۽ ملن تي مهربان آ غلام حسين واپاري جنهن جو بل ٿيو 500 روپيا. پهتو آهي رئيس لکانو مري لڳي تاڙي لڳي تاڙي تاڙي نٿا وڄايو ۽ ملن جو شوقين آ باقاعدي آ رئيس لکانو مري. ۽ مهربانيون. وڏيرو وڏيرو محمد هاشم مجيداڻي ٻسو نام حاجي علاوه. امري ۽ زما ڪرسيون ڏي. زما بمرو ڪرسيون ڏيندو. فدا ملاح ۽ مختيار ملوکاڻي انهن مان وري جيڪو چڙهيو بلاول بمرو مقابلو ڪندو. واه ملو واه ڙي واه پٺاڻ واه واه پٺاڻ واه. ۽ گل بهار بمرو. رئيس غلام حسين واپاريء جنهن جا 500 روپيا بل آ ۽ سڀاڳي مريء جا 1000 روپيا بل آهي 1500 روپيا گل بهار بمبري ڏي انشاء الله ته بل وڌي ويندو. واه واه بمبرا تنهنجا وارا واه بمبرا تنهنجا وارا مقابلو جاري آ واه بمبرا تنهنجي زوري واه بمبرا واه واه گل بهار بمبرا واه گل بهار بمبري جي زوري آ بچي ويو ضمير شيدي بچي ويو شيدي واه بمبرا واه واه بمبرا واه واه بمبرا واه مقابلو جاري آ آ شيدي آ بمبرا آ شيدي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي واه بمبرا تنهنجي زوري واه شيدي تنهنجي پڄري ٻئي ڀلا ڀلا واه انهي مهل جو فيصلو امام ڪندي ۽ پاڻ مالش. دودو خان ملوکاڻي اسان جو ڀاء پريم فقير جو 200 بل ٿي ويو پهلوان ضمير سيدي ۽ گل بهار ڀنڀرو. دوستو گل بهار ۾ بل رکو گل بهار ۾ بل رکو. فيض محمد قبول ۽ جمعه نه مري پوتان انهن کي اسان دل جي گهرن سان ڀليڪار چونداسين. گل بهار ڀنڀرو ضمير شيدي بل آهي 1500. انشاء الله انشاء الله ڀيلڙا جڏهن مقابلو گل بهار ڀنڀرو بابي ويهي رهو پويا رحيم بخش قمبري ۽ ننڍڙو ڀنڀرو واجد روزي جو مقابلو جاري آ گل بهار ڀنڀرو ضمير شيدي بل 1700 روپيه افسوس جهڙي ڳالهه آ ته بل گل بهار جو 1700 واه واه بمبرا تنهنجا وارا ۽ بمبرو باپ جو واه 1500 روپيه. ڀنڀرا تنهنجي زوري واه ڀنڀرا واه واه ڀنڀرا واه واه ڀنڀرا واه واه شيدي واه وري شيدي واه مقابلو ٻنهين جو جاري آ آ شيدي آ ڀنڀرا آ شيدي آ ڀنڀرا مري واه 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 آ ڀنڀرا پٽ واه ويڙي گل بهار ڀنڀرا واه لڳايو تاڙي. گل بهار تي گهورون دوستن جون دوستن جون گهورون گل بهار تي. گل بهار ٻمراوا ۽ گل بهار تي گهوڙون حد پئجي آ مبارڪ ملا حبيب الله ٻارڻ اچ ميدان تي در محمد سومرو 3 جوڙوي. حد پئجي آ مبارڪ. ته مبارڪ ملاح تي بل رکو مير حسن ٻمبر جو چوڻ آهي ته مبارڪ ملاح. حاجي محمد شريف ملوکاڻي پهتو آ. Welcome خوش آمديد چونداسين حاجي محمد شريف ملوکاڻي کي. ادب جي مبارڪ ملاح حبيب الله ٻارڻ حبيب الله ٻارڻ. مقابلو جاري پهلوان حبيب الله ٻارڻ مبارڪ ملاح حبيب الله ٻارڻ مبارڪ ملاح. انشاء الله ته هن جوڙي تي بل ٿي ويندو. ڀائي پويان ڇا آهي يار. مقابلو جاري آ ٻارڻ ۽ ملاح ملاح ۽ ٻارڻ. پهلوان مبارڪ ملاح ۽ پهلوان حبيب الله ٻارڻ. پهلوان انور ملوکاڻي ۽ واه اهو پهلوان انور جي واه جو ماريو. در ڪيو در محمد سومري جو ادب جي بالن ڀيل عبدالقادر چانڊيو ۽ مبارڪ ملاح کي انعام ڏيو. سهڻو پهلوان انگن اکرن جو بادشاهه ۽ هند سنڌ ۾ لئه جد لالو غلام حسين پٺاڻ راشد خان مقابلو جاري آ عبدالقادر چانڊيو بالن ڀيل بل آهي 200 روپيا واه ڀيل واه واه ڀيل واه واه ڀيل واه واه ڀيل ۾ آ ڇڪا واه ڀيل ۾ آ ڇڪا ۽ چوڪا واه ڙي چانڊيا واه واه چانڊيا تنهنجي زوري. مقابلو جاري آ آ ويڙهي چانڊيا وا وا ڀيل وا مقابلو جاري آ آ آ آ چانڊيا ويڙهي چانڊيا وا ويڙهي چانڊيا وا. مدد ٻٻر ۽ فدا حسين پهتو آ اسان جو پيارو دوست گل بهار ڪنڊاڻي علي بهار ڪنڊاڻي. ۽ زما ڪرسي ڏي علي بهار کي علي بهار ڪنڊاڻي باقاعده شوقين آ جوڙي جوڙي تي پلر نان بهترين پهلوان آ فدا حسين ملاح زوار پهلوان مدد علي ٻٻر ملاح جي زوري آ بچي به ٻٻر رئيس گلزار بلوچ صاحب کي انعام ڏنو آ 1000 با ان جون مهربانيون لک ٿورا واه حضرت انهن ٻنهي مان ننڍڙن مان جيڪو چوي بلاول وڙهندو. مقابلو جاري آ. قتل ڪيو گل بهار جو. مقابلو جاري آ. انعام ڏيو عبد جاني کي. مقابلو جاري آ. زمار پهلوان مدد علي ٻٻر ۽ فدا حسين ملاح. دوستو اک کولي مڙ ڏسو شڪارپور جو ملاح آ ۽ دلور مڙ جو پهلوان مدد واه وهڙي مدد واه وهڙي مدد ٻٻر واه. قدر ڪيو مدد. پٺاڻ مختيار ملوکاڻي. ۽ سائين شوڪت جاويد ميلي جي مالڪ جو بل آهي 100 روپيا قدر ڪيو قربان جو انعام ڏيو عبدالقادر چانڊيي کي تمام بهتر ۽ اعواڻ انهن جو بل آهي 100 روپيا چڱو مڙس آ ان کي اسان ڀليڪار چئون واه ڙي ملوکاڻي واه واه ملوکاڻي واه اعواڻ واه سائين واه گهما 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 اورتي اورتي هاء هاء جي. جي سيد جي ورث الله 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 رب تون رحم ڪجان. اتان لالي جي مل ڪرايان مهرباني ٿيندي ۽ زوار خان مري سڀني اميرن کي منهنجي گذارش آهي ته لالو غلام حسين سور ڀاء اعجاز ٻٻر جو بل ٿيو. لاڙ جا آيل مهمان محمد اسماعيل ٻٻر. نديم ٻٻر، رئيس محمد ابراهيم جو ڀاء، حسين ٻٻر، دودو ملوڪاڻي، گهوڙي ناموري مختيار کي مقابلو جاري آهي، راشد کٽياڻ، لالا غلام حسين پٺاڻ، بل انهن تي آهي 2000. شوقين هي لالو غلام حسين جي به رهي ته لالي غلام حسين تي بل وڌايو. رئيس غلام رسول خان مري جو بل آهي 2000، ميرپورخاص کان پهتل مهمان آ جنهن جو بل آهي 2000 ۽ سڀني شوقينن کي منهنجي اپيل آ واه واه کٽياڻ تنهنجا وارا واه کٽياڻ واه واه کٽياڻ تنهنجي زوري واه لالا تنهنجا بچڻ مقابلو ٻنهين جو جاري آ مقابلو ٻنهين جو جاري آهي. لالا غلام حسين پٺاڻ ۽ پهلوان راشد علي کٽياڻ بلا رئيس غلام. آيل مهمان ميرپور جنهن جو بل آ 2000 ۽ آيل مهمان سڀني کي ڀليڪار ۽ خوش آمديد چوندس پنهنجي پاران سڀني ملن جي پاران ميلي جي مالڪ جي طرفان ۽ پوٺوار رئيس وڏو مير محمد خان ڀنڀرو سخي مرد آ وڏو مير محمد خان ڀنڀرو. پهلوان لالا غلام حسين پٺاڻ ۽ پهلوان راشد علي کٽياڻ، پهلوان کٽياڻ ۽ پهلوان لالا غلام حسين پٺاڻ لڳي تاري. رياض 500 رپيا انعام موڪليا هو سان نوڪري رئيس رياض ملوکاڻي ۽ لال بخش ملوکاڻي 500 رپيا انعام موڪليا هو سان نوڪري لڳي تاري لڳي تاري مقابلو جاري آ لالا غلام حسين راشد کٽياڻ مقابلو تمام بهترين آ 5000 رپيا بل آ. 5000 رپيا بل آهي راشد کٽياڻ جي واه واه ڙي لالا واه لڳي تاڙي لڳي تاڙي. هزارن جا نوٽ گهورون واه رئيس واه هزارن جا نوٽ گهورون اڄ ميدان تي ننڍڙو ڪاشف ۽ مغيري واه واه اهي آهن شوقين هزارن جا نوٽ گهورون 500 جا نوٽ گهورون ۽ ان سان گڏ ميلي جو مالڪ مسڪين آ پر ان جون به گهورون. فقير عبدالستار گاهي انعام 9000 لونگ کي 500 روپيا هزار هزار 50,000 گهور ۽ قربان گاهي انعام 9000 لونگ کي 500 روپيا هاڻي کي سان دل جي وري ڇپايو مقابلو ٿو هن ملاکڙي ۾ معشوق ملوڪاڻي ۽ سائين رشيد شاهه او مڪري گاهه جي ڀري وڌي آ ملڻ سو ملوڪاڻي جي واه واه ملوڪاڻي واه ملوڪاڻي ۽ ننڍڙي ڪاشف تي دل رکو. سڪندر چانڊيو سڀ قدر ڪيو سڪندر چانڊيو واه ڙي واه واه مغيري جا وارا واه مغيري واه ماستر خدا بخش ڪلوئي جي انعام واه 500 روپيا سان لوڪ کي مهربانيون ماستر جون واه مغيري واه واه مغيري واه واه مغير واه ادا اهي عمل ڪيئن آهي اهي عمل گڏ عالم ڀيل ۽ بلوان. عبد چانڊيو پهلوان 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 ڪاشف ڀنڀرو ۽ پهلوان وحيد مغل واه واه ڪاشف واه اهو ننڍڙو ڪاشف قادر چانڊيو ۽ پهلوان بالم ڀيل ۽ پوٽو جنرل مئنيجر ارشد ڪوري مير خان امري پريز امري اي عام مختيار واه واه بالم واه ارشد ڪوري مير خان مري پرويز. سنب مري تي 500 ها دل جي گهما واه ملا واه ملا گهمائي ٿو هو هٿ هڻڻ ڏي مار پوئي هٿ هڻڻ ڏي هٿ هڻڻ ڏي هٿ هڻڻ ڏي خان بهادر شورا قسم اٿئي توکي پنهنجي پهلواني جو جي هيٺيان اچئي ته لولر لتاڙي وڃيس. قدر ڪيو ڪاشف جو انعام ڏيو عبدالقادر چانڊيي کي. مقابلو ويهي رهو ويهي رهو ويهي رهو واه هاڻ ٺوڪ هاڻ ٺوڪ هاڻ ٺوڪ هاڻ ٺوڪ هاڻ ٺوڪ واه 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 انعام ڏيو ننڍڙي ڪاشف کي ادا ٺوڪي ادا ٺوڪي لائي ملا ڪرائي ڪو. استاد دلير مگسي ۽ خدا جي واه هو لا اله الا الله چوٽي جهڙي اهڙا هن خلق هو بڇڙا مان واه مدا گهرو نه ڏيو مهرباني ڪيو قدر ڪيو بالن پير جو ۽ مير سن بمر تي بل آهي 1400 رپيا. حسين فقير ڳائي جو بل جيو لکانو خوربا خان کي مروان ها ادب جي امير سان بمبرو ۽ راهب حسين تڳڙ بل آهي 1900 رپيا شوقين مير سان بمبرو 1900 جو حقدار نه آهي مير سان بمبري تي ڪم سي ڪم قريب 10000 بل به گهٽ آهي مير سان بمبرو باقاعده سان پهلوان آهي. استاد رحيم واه ويا ويرو او شوقين پهلوان واه بمبرا واه واه تڳڙ واه تڳڙ جي زوري آ بچي به بمبرو مقابلو جاري واه ڙي بمبرا تنهنجو وارو واه بمبرا واه واه بمبرا تنهنجو وارو بچي به تڳڙ مقابلو جاري آ پر تڳڙ جو وارو بچي به بمبرو مقابلو جاري آ مقابلو جاري آ مقابلو جاري آ مقابلو جاري آ واه ڙي بمبرا واه واه بمبرا واه واه بمبرا واه واه بمبرا واه واه ڙي تڳڙ واه واه تڳڙ واه واه. ڀلا ٻئي ڀلا ٿا رهن. غداري غداري. ڏيو يار انعام ڏيو شوري کي قدر ڪيو شوري جو ابا شورا هليا. مقابلو جاري آ ۽ خان بهادر قدر ڪيو مقابلو جاري آ مير حسن ٻنڀرو راهب حسين ٽڳڙ مقابلو جاري آ ٻئي ڀلا پهلوان آهن ٻئي ڀلا پهلوان آهن مقابلو ٻنهين جو جاري آ واه واه ٻنڀرا واه واه ڙي واه واه مير حسن واه واه ڙي مير حسن واه يڪو وارو ٿيو گهوڙو گهوڙو ڪري ڏي گهوڙو نه خدائي پاڏو محمد بخش چانڊيو. واه ٻنڀرا واه گورو ۽ نمير حسن ٻنڀري تي خدائي پاڏو ۽ محمد بخش چانڊيو هوڏانهن عدنان خاصخيلي ۽ اعواڻ عدنان خاصخيلي اعواڻ گل باهه رمير حسن ٻنڀرو قدر ڪيو واه ڙي اعواڻ واه واه اعواڻ واه خدائي پاڏو محمد بخش چانڊيو تياري ڪندو پهلوان صاحب مدد علي ٻنڀر واه واه ڙي واه واه چانڊيا واه. هي پاڏو اهو آ ته ٻيا پاڏا ٿڙ ۽ ڪوسو کائيندا آهن، هي پاڏو بوء ۽ هن پاڏي جو ڪي به انعام ڏيو پاڏا. هاڻ هڪڙو منٽ توهان ڀلا ملهايو. ڳالهه ٻڌايو ته هي ٺاپر ضلعي جا ملهه نه ڪن پهرين کان سڀ کان. جلال شاهه جو اڄ سڀاڻي کان ملاکڙو آ پٺاڻ ڪالوني ۽ زوار مدد ٻٻر ۽ پهلوان فدا ملاح انهن تي ملا لکاني مري جو 500 پهلوان ضمير شيدي ۽ 500 دودو ملوکاڻي 200 پريم ڀيل پهلوان گلبهار ٻٻرو ضمير شيدي. پهلوان ويڙهو ته قسم آ درگاهه جو پويان بيٺل ويرو ادب جي آ گلبهار ٻٻرو ۽ ميلي مالڪ جو سورما فدا گلبهار ٻٻرو ضمير شيدي ضمير شيدي گلبهار ٻٻرو گلبهار ٻٻرو ۽ ضمير شيدي مقابلو تمام بهترين جيڪو مير سني ٽڳڙ مان جڙيو نظارو واه واه ٻٻرا تنهنجي زوري اسان ملهه ڪرايو مقابلو جاري آ هي چيو ته مونکي افسوس آ ايترن ملهن ۾ ههڙو ملاکڙو آ ڪيئن ملا واه ٻٻرا واه ٻٻري جي زوري آ بجب شيدي اڄ ڏهاڳي ٻٻري جو مير محمد دل جو شڪي آ هاڻ بل ٿي ويو گل بهار تي 2700 رپيا 2700 بل انهن مان جيڪو چڙهيو رزاق ملاح مقابلو ڪندو رپيٽر پهلوان ادب جي ضمير شيدي گل بهار ٻٻرو. مقابلو جاري آ آ بمبراد جي زوري آ بمبراد جي زوري واه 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 مقابلو جاري آ بمبر جو گهيرو آ بچي بشيدي بمبر جو گهيرو آ بمبر جو گهيرو آ ويري گڊ واه واه رشيدي واه بل واه واه بمبرا واه واه بمبرا واه واه گلبهار واه شيدي بل 1700 رپيا. شيدي به پهلوان آ، انعام جو گلبهار تي گهوڙو آ، گلبهار ٻٻري تي گهوڙو آ ۽ سڀاڻ کان شروع آهي پٺاڻ ڪالوني. گلبهار ٻٻري تي گهوڙو آ، گلبهار ٻٻري تي شوقينن جي گهوڙو. حسين ملاح ۽ ملهه ڪرايون فدا حسين ملاح زمان پهلوان مدد علي ٻٻر. مقابلو جاري سائين مل رڳو ڪرايو مقابلو جاري آ هڪڙو منٽ مهرباني ٻئي ڀلا پهلوان زمان پهلوان مدد علي ٻٻر ۽ فدا حسين ملا ملائي 1700 روپيا ملائي 1700 روپيا مقابلو جاري آ مقابلو جاري آهي پهلوان مدد علي ٻٻر ۽ فدا حسين ملا زمان پهلوان مدد علي ٻٻر بل 1700 روپيا مقابلو جاري آ. ٻئي ڀلا پهلوانن واه واه وهڙي مدد ٻٻر واه شوقين قدر ڪيو. مير حسن ٻنڀرا ميلا سڀ ٿيندا آهن پر مل اها خبر ڪونه ٿي پئي ڪريل ڪهڙو آ چڙهيل مل ڪهڙو آ يار هر مل اڳيان هر مل اڳيان پيسو به عزت وارو کپي ماڻهو زوري ڪنهن کان پيسو نه وٺي ائين نه ڪريو خدا کي مڃيو اوهين عهديدار آهيو خبر ئي ڪونه ٿي پئي ڪريل ملن جي قسم ٿو کڻي ڳالهه ڪريان. وهڙي شورا واه شورو جڏو ڪريل مل جي خبر ئي نٿي پئي. مير محمد ٻنڀري جو ۽ غلام حسين واپاري صاحب جو بل 5500 رپيا گل بهار کي ملي ويو. مهربانيون. مير حسن. حسن مگسيء جو بل ٿي ويو 500 رپيا لالي غلام حسين تي مير حسن مگسيء جو هاڻ بل ٿي ويو 6000 مهرباني ڪري ويهي ملا ٿو ڏسو ٿورو ويهه ۽ پويان ماڻهو مل ڏسن. واه مقابلو جاري آ راشد کجاڻ لالا غلام حسين پٺاڻ پويان پهلوان ويهي رهو مقابلو تمام بهترين آهي لالا غلام حسين پٺاڻ راشد علي کجاڻ. واه واه لالا غلام حسين واه هاڻ تنهنجي مرضي آ منهنجي مرضي ته آئون ٻاهر آهيان باقي تنهنجي مرضي واه غلام حسين پٺاڻ واه خون بشڪي ڇڏيائين خون بشڪي ڇڏيائين 5000 بل ٿي ويو آ ادب جي آڪاش بمرو ۽ مغيري اچڻ مدد ننگي تان تي بل آهي چوڌري مغيري ڪاشف ڪاشف ۽ مغيري مقابلو جاري آ مقابلو لالي غلام حسين جو گهوڙو آهن دوستن جو مقابلو جاري آ ننڍڙو ڪاشف ۽ مغيري ننڍڙو ڪاشف ۽ مغيري هوڏانهن ننڍڙو بلاول ۽ بگٽي واه واه ٻئي ڀلا ڀلا نه نه واه ڙي ڪاشف واه واه ڪاشف واه. مهربانيون اسان جي استاد الله ورائي ملوکاڻي هلڻ رهيا آهن مبارڪ ملاح حبيب الله ٻارڻ تمام بهترين جوڙي آ. ڏاڏي خير شاھ جو ميلو آ باقاعدي سان ڪو مني ملڪ رهيا مبارڪ ملاح حبيب الله ٻارڻ مبارڪ ملاح حبيب الله ٻارڻ ملڪ رهيا. ڀلو جوڙ آهي پهرين جوڙ جا ۽ سنڌ جو صدر پهلوان آهي واه مبارڪ ملاح واه واه مبارڪ ملاح واه. پورو ملندو گل بهار کي بل پورو نه مليو آهي ۽ مبارڪ ملاح جو قدر ڪر. هي ملاح چيو ته اسان سانگهڙ ۾ پهريون چڪر آيا آهيون اسان جو قدر ڪيو اسان ڪنهن جي چوري ته ناهي ڪئي. مقابلو جاري آ. اچي ميدان تي خان محمد شورو، جلال شاهه جو ميلو، چمچا مير حسن ٻنڀرو، راهب حسين ٽڳڙ ۽ قدر ڪيو حبيب الله ٻارڻ جو مدد سو مير حسن ٻنڀري جي باقي مقابلو جاري آ. راهب حسين ٽڳڙ، مير حسن ٻنڀرو. وري هٿ ڏياسين. مقابلو جاري آ، مقابلو جاري آ، گل امير حسن ٻنڀرو ۽ راهب حسين ٽڳڙ بل 2400 آ، واه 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 ٻنڀرا واه واه امير حسن ٻنڀرا واه. فقير ڳاهو 5000 مان بل رکيو ته لالي غلام حسين تي هاڻ ويهي رهو هاڻ ويهي رهو هل شوقين هاڻ ويهي رهو. ان سان گڏوگڏ مقابلو جاري آ. لالا غلام حسين پٺاڻ، گل بهار ٻنڀرو، گل بهار ٻنڀرو ڪون سڏائي. شوقين توهان کي قسم آ خير شاهه جو ويهي رهو ۽ لالو غلام حسين لالو لالو آ ته گل بهار گل بهار آ ٻئي هيٺ پهلوان ٻئي جوڙ جي تمام بهترين جوڙي آ. هاڻي ٻيا ويهي رهو. پوليس اچي خان بهادر شورو. ڪرم علي ٻٻر بل ٿيو 200 رپيا خان بهادر شوري ڏي. خان بهادر مان ويهي رهو هاڻ پويان مهرباني ڪيو مير حسن پويان ماڻهو عقل مان ڪن ڪاشف ۽ ريشم هيڏا خان بهادر شورو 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 آ الاڻي ٿورو آهي ڪوري جا مشر لوڊ وارا واه واه ريشم واه واه ريشم واه هن جو ٿورو ايڪو ڏي آواز ڏي مقابلو جاري آ. خان بهادر شورو ۽ ملاح خان بهادر شورو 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 واه شورا واه واه شورا واه واه شورا تنهنجي زوري واه واه تنهنجي مرضي ٺوڪ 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 واه واه شورا واه هي شوقين هي شوري جو قدر ڪيو. پوليس اچي وئي اچي وئي آ پوليس هاڻ ڏس ڪٿي لکيو آهي ادب جي گل بهار ٻنڀرو گل بهار ٻنڀرو ۽ لالا غلام حسين پٺاڻ مقابلو جاري آهي مقابلو جاري آهي ٻئي ڀلا پهلوان گل واه واه ٻنڀرا تنهنجا وارا واه پٺاڻ تنهنجا بجن واه ٻنڀرا واه ٻنڀرا وهڙي ٻنڀرا پٽ واه واه ٻنڀرا واه ٻنڀرا واه ٻنڀرو مٽڻ وارو پهلوان آ گل بهار ٻنڀرو مٽڻ وارو پهلوان آ ۽ گل بهار جو ملو ڏسو اکيون کولو لالو لالو آ گل بهار گل بهار آ لالو لالو آ واه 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 گل بهار واه واه گل بهار ٻنڀرا واه واه لالا غلام حسين واه ٻئي ڀلا پهلوان بل 5000 قدر ڪيو خان بهادر شير جو. آيو. ويهي مزو ڏسو، ويهي مزو ڏسو. مقابلو جاري آ ۽ هتي ملاکڙو هوندو سڀاڻي آخري ۽ پٺاڻ ڪالوني هوندو پهريون. واه مقابلو جاري آ. واه واه بمرا واه واه پٺاڻ واه واه. تاڙو ڪير نه ٽوڙي انشاء الله جا اڄ. واه لالا واه واه لالا تنهنجا وارا واه لالا تنهنجا وارا واه بمبرا تنهنجا بچن واه لالا واه واه بمبرا واه وري بمبري جا وارا واه بمبرا تنهنجو وارو واه بمبرا تنهنجو وارو ڏسو هاڻي ڏسندا اٿو مقابلو جاري آ آ بمبرا آ لالا واه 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 لالا واه واه بمبرا واه اتي اچو مقابلو تمام بهترين آ دوستو اکيون کولي ڏسو گلبهار بکرو ۽ لالا غلام حسين پٺاڻ واه واه واه.